چے دا پیڑی ءَ چنچو گام جنتے، ہر یک گامی سرا 10 نیکی، ہر یک قدمی سرا 10 نیکی۔ ومحی عنہ عشر سیئات، اور 10 گناہ معاف کنگ بی۔ ورفع لہ عشر درجات، اور آئیے 10 درجہ جنت توکا بلند کنگ بی۔ و اذا، ای صرف گام جنگی، نی کہ پیڑی ءَ رسے، و اذا تکلم فی شرائها، نی کہ شو وقتی کہ سودا ءِ ہبرا شروع کاں، ایشی قیمت چی، ایشی چنچکا دے، کان کلامہ تسبیحا، آئی کلام فرشتہ تسبیح پیما لکھاں کہ اے بزاں تسبیح وانگے۔ و اذا فقد ثمنها کان لہ، و اذا نقد ثمنها کان لہ بکل درہم 700 حسنۃ۔ وقتی کہ آئی پیسہ آنا گشینی دا، تو ہر یک ذرے سرا، ہر یک چارانے سرا 700 کہ استے خدا آئی را نیکی ثواب دا۔ و اذا طرحها علی الارض، عید صحبہ نماز ءَ رند وقتی کہ آئی زمین سر دور دنتے کہ ما آئی ذبح بکنا، قربانی بکنا، دور دنتے زمین سرا، استغفر له كل خلق من موضعها الى الارض السابعة۔ ہمودا کہ می گران تو دراتا، چمودا چہ بگر دا ہپتمی زمین تک ہر کرمے، ہر گنڈارے، ہر جناورے کہ موجود تی واسطہ استغفار۔ اذا اراق دمها، کہ تو آئی خون ریتکا، کارچ کہ لگے گٹا خون قطرہ فوارہ کہ درت، گڑا آ وہدی تئی درستیں گناہ معاف بیں۔ اولی قطرہ خون گوما تئی گناہ معاف بینتے۔ اور اللہ تبارک و تعالی ترا را چی ثواب دنتے کہ ہر یک قطرہ خونا چی 10,000 فرشتہ تئی واسطہ قیامت تک بخشش دعا لوٹی۔ و اذا اقسم لحمها، وقتی تو آئی گوشتا فقیران بھی بہر کنے دے نا، کہ بلے ای بھی ورنتی شریدار بینتی، کان لہ بکل لقمۃ مثل عتق رقبۃ۔ آئی ہر یک لقمہ کہ فقیر وا، آئی ترا بزاں یک گردن غلامی تو آزاد کو، ترا ہمینچو ثواب رسے۔ اور فرمائنی تی قیامت روچا ہمیں قربانی پٹ، مید، آئی گویا کہ ہڈ، ای درست قیامت روچا درست نیکی شائمہ تورگ بینتی کہ بزاں نیکی انتے، وزن کنگ بینتی۔ سبحان اللہ، چونیں اجرے، چونیں ثوابے، چونیں درجے اور چونیں برکتے۔ اور اگر یک مردمی خدایا طاقت دات، لیکن آئی قربانی نہ کو، آئی متعلقہ بھی محمد چی گوشی، منی محترم نبی چی گوشی، منی سردار چی گوشی، گوش بدارے۔ فرمائنی، من کان لہ سعۃ، من کان لہ سعۃ فلم یضح، ہر مردمی خدایا طاقت داتگا اور قربانی نہ کو، فلیمت ان شاء یہودیا و ان شاء نصرانیا، گڑا توری یہودی بی مری شر، توری نصارا بی مری شر، آئیارا گویا مسلمان بیگ و نہ بیگ یکسانے، اگر آئی قربانی اہمیت انکار کنت۔ مقصد اشی کہ فلا یقربن مصلانا، گڑا مئے مسیتاں مئے تی ڈولیں مردم کہ قربانی اگر انکار کنتے، قربانی فرضیت و وجوبا نہ منی یک مردمی اور گوشی کہ مئے سر فرض نہیں، تو فرمانی تی گڑا آئی مئے جماعت نہیں۔ چونیں ترسناکیں حبرے، چونیں خوفناکیں حبرے۔ تو لہذا عزیزان محترم، اللہ رب العزت اگر مارا شمارا طاقت و گنجائش داتا، باید کہ ما شما ای سنتا وتی نبی گا اور ابراہیم خلیل گا باید زندگ بکن۔ اشی توکا مزنیں خیر و مزنیں برکتے، جذبہ قربانی دل توکا پیدا بی۔ مرچی جانور قربان کتے، باندا جندہ بھی قربان کنے، اسلام محبت دل توکا جاگزین بی۔ اور اگر ہر مردمے کہ وت ذبح کنگ زاں، وتی دستانی گوما ذبح بکاں، ذبح کنگ نزاں، دگریا بہ فرمائے، وت ہمودا بوشتی، دعا بلوٹی، اللہم تقبلہ منی کما تقبلت من خلیلک ابراہیم و حبیبک محمد۔ اے اللہ، منی قربانی قبول بکاں، ہنچو کہ تو وتی خلیل ابراہیم قبول کو، وتی نبی محمد قبول کو، منی حقیر قربانی قبول بکاں۔ اے وھدی کہ تو ڈگارا کہ دور دئیے بگو، انی وجہت وجہی للذی فطر السماوات والارض، انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ عزیزان محترم، یا ایشا بگوش کہ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ و بذلک امرت و انا اول المسلمین۔ بہرحال عزیزان محترم، اللہ مارا شمارا پدا اے مقدسیں روچ نصیب کتگن۔ اے دہیں روچ ذوالحج مزن عزت و برکت والے روچ۔ اشانی عبادت، اشانی بندگی، اے روچانی اللہ اللہ کنگ خدا گورا مزن مقبول انت۔ تو اللہ توفیق بدنت ہر مسلمانی آرا کہ آ اے روچانی قدر را بزان، اے روچانی توکا خدا عبادت و بندگی بکنتے، اللہ را یاد بکنتے، تاکہ اللہ تعالی وتی فضل و کرم مئے گو شمئے گناہاں معاف بکنتے۔ عزیز محترم، مرچیگی اے مجلس اے واسطہ منعقد کنگ بیتا۔ شمارا ہنچو کہ درستانا معلوم ہے، تقریباً یک سالے آ چہ منی لوگا منی یک چکی بیمار ہیں اور اللہ تعالی آنی فضل فرمائنتا اور آئی طبیعت کمکے وش ہیں۔ شکرانہ اللہ کا، ما شما دعا بلوٹیں کہ خداوند ذوالجلال آئی را صحت اور اللہ تعالی آئی را ہر قسم بیماریاں چہ محفوظ بداریتے اور اللہ تعالی تمام مسلمانانی لوگانی بیماریاں دور بکنتے۔ درستیں مرد مسلمانانی چکانا اللہ صحت و عافیت نصیب بکن اور ہر قسم غماں چہ پریشانیاں چہ درستانا اللہ محفوظ بداریتے اور اللہ تعالی مارا وتی محبت نصیب بکن، وتی حبیب پاک محبت نصیب بکن، مارا وتی عبادت و بندگی اللہ شوق نصیب بکن۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا يوم القيامة، إنك على كل شيء قدير. خذ بلطفك يا إلهي من له زاد قليل، مفلسا بالصدق يأتي عند بابك يا جليل. ذنبه ذنب عظيم فاغفر الذنب العظيم. قال يا رب ذنوبي مثل رمل لا تعد، فاعف عني كل ذنب فاصفح الصفح الجميل. قل لنار أبردي يا رب في حقي كما قلته يا نار كوني أنت في حق الخليل. عافني من كل داء واقض عني حاجتي، إن لي قلبا سقيما أنت من يشفي العليل. أنت شافي أنت كافي في مهمات الأمور، أنت حسبي أنت ربي أنت لي نعم الوكيل. رب هب لي كنز فضل أنت وهاب كريم، فأعطني ما في ضميري دلني خير الدليل. دگہ لہتے درخواست بھی دعا ءَ اتکگ انت، آیانی واسطہ بھی دعا بلوٹے۔ و دگہ عرض کناں من شمئے خدمتا کہ مئے گورا چیزی مہمان انت، یکی بیچارگ بیماریں، علاج واسطہ اتکا، الحمدللہ نی اللہ شفا داتا، لیکن شما دعا بکنے آئی قائم بداری، آئی اور اللہ تعالی آشانا بخیر و عافیت گما وتی وطن و وتی ملکا برسینیتی۔ اور عیسیٰ ناوالہ درخواست ہے کہ آئی چک ہم، آئی جنک کہ استے چیزے روچا چے لاپے مرض توکا گرفتار ہیں، دعا بکنے کہ اللہ تبارک و تعالی آئی را شفا نصیب بکنتے۔ اور بیچارگے مئے جماعت یک مقتدی شریں سہراب ٹنڈیل، آ ہم مریض و بیمار ہیں، دعا بکنے کہ اللہ تعالی آئی را بھی صحت و عافیت نصیب بکنتے۔ محمد حسن بلوچ درخواست ہیں کہ آئی برات یک سالیا چے بیچارگ آ خط مت نیایگا، مردم پر پریشان آں۔ دعا بکنے کہ اللہ تعالی آئی را صحت قائم بداری اور آ وتی صحت اور خیریت حالا را دیم بدنتی۔ اور دگہ یک درخواست داتگے کہ مردم کہ استا مرچیگے وقت توکا پریشان انت، شد توکا، بیماریان توکا، تکلیف توکا، ہر کس بیچارگ تنگ دستاں، خواراں، دنیا توکا پریشانی ہستیں، یک قسم بے چینی ہستیں مردمان توکا، غریبی مزدور ہم پریشان آں، ایدگی مردم ہم پریشان آں، دعا بکنے کہ اللہ تعالی درستانی پریشانیانا دور بکن اور اللہ تعالی اشانا گویا کہ خیر و سکون نصیب بکنتے اور درستانا اللہ تبارک و تعالی خوشحالی نصیب بکنتے۔ دعا بکنے کہ اللہ تعالی تمام بیمارانا شفا بداں۔ دعا بکنے کہ اللہ تبارک و تعالی تنگ دستانا خوشحال بکاں، خوشحالانا دیندار بکاں۔ اللہ تبارک و تعالی مارا وتی دین محبت نصیب بکاں۔ اللہ تبارک و تعالی مئے تمام تکلیف و مشکلاتانا دور بکاں۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الفقر وقنا عذاب الدين بحرمة جد الحسن والحسين. سبحان ربك رب العزة عما يصفون. سلام على المرسلين والحمد لله رب العالمين.